أو يسيء. رب جہاں بندن باو کل صدقہ اس قوم قدمن غم شبیر سے بھر دے بچوں کو عطا کال علی اسرار کا تبسم ابن مظاہر کی نظر دے کم سن کو ملے ولولا یا ان محمد ہر ایک جوان کو علی اکبر سجگر دے مولا تجھے بی بی کی یا سیری کی قسم بے جرم یسیروں کو رہائی کی خبر اچھا سید آدھے نے واسطہ ایک وری بات دے اللہ اس بی بی دا واسطہ رد نہیں کر حسین دے دربار اچھ ہر کوئی جو منگن پنن واسطے آندا ہے وڈا دربار ہی کریم کربلا دا مولا سیری کی قسم بے جرم یسیروں کو رہائی کی خبر دے غم کوئی نہ دے ہم کو سوائے غم شبیر شبیر کا غم بانٹ رہا ادھر دے الہی آمین سلوات سارے حضرات بلند آواز مولا دا پاک منبر گواہ ہے اے مظلوم دی قبر دی شبیہ ہے ساری زندگی بے ریا ذاکری کیتی ہے یہ ذرا شریفان دا ذکر شرافت نال کیتا ہے اے عرش دے واسیاں دا ذکر ہے اے ضروری نہیں پورا مجمع کھڑو کے ماتم کر کے روے پاک مسافر شام بی بی پھر دعا کر دیئے نہیں بابا دو مومن دو زدار دو مکانی سیدادا تنہائی چبائے کے مسلح سے بہے کے مظلوم دی غربت مرو رومن او بی بی دعا کر کے ٹرویں دیئے جڑی بھرا دی لاشت وہ جھڑکا جھل کے شام گئی آئی آ میری مخدومہ سین مکانی تو مکان جھل میں کسرت نال بزرگاں دی ذاکری بیان کردا جنہ لوگاں نے بابا جی چالی چالی پنجاب پنجاب میل پیدل چل کے بھین بھرا دی غربت بیان کی تھی مولا انہوں نے درجات بلند فرماوان اس بی بی دی غربت دا بھین جڑی ٹلی کربلا چون بڑا اوکھا دین بچائے بھین بھرا نے ٹلی کربلا چون گئی کوفہ پہنچیے شام ہے او گھولی شام نہ ہویا شام نہ رلے نہ علی دیاں شریف دیاں ہر منزل تے آدھی رہی مسلماناں منہ پرا کر لو میں تہاڈے نبی دی دھی دی دھیاں میرے سر تے چادر کوئی نہیں
بی بی دے کافی زہر بیٹھن شیرازی صاحب ساڈے کٹھے کئی بار کرسے دیندے رہے ہیں جب پسا بھی زوارن شیرازی صاحب قبلہ کثرت نال زہر بیٹھے ہو گواہی دی ویا ہے کئی بار دا دوارہ بھائی جان بہن بھرا دا ان اکھا نالو گلیاں ہو بازار ہو موڑ ویکھن جنہ گلیاں بازار اچ اوکھے ٹر دی رہی ہے علی دی تھی ہائے ہائے بسم اللہ بسم اللہ وین پردا مینو مولا دے منبر دی قسم ہے ماتمی اولادار آؤں جتھے اکلا دا نہیں کھڑ سکدا تے کوئی غیرت مند انسان ہے اس جگہ ختم کر کے دوسرا دیکھنا ہے اس جگہ تے کھڑ کے اس جگہ تے کھڑ کے کیسے چین میڈی سنی میں قربان ہو جا جی یہ نوکر ہاں دھیاں نے پردے انہیں اب آدم کر کے رو مڑا لے جی غربت سنو جی جتھے ہکنا را وہ نہیں کھار سنگنا تے کوئی غیرت مان انسان اس جہتے کھڑ کے اس جہتے کھڑ کے
آل حسین یہ چیزاں مہوں گھٹ بڑی نہیں دعا منگو شالہ کہیں شریف نکہ چہری یاد آلت نہ منجھ رب شریف دی ماں تو دیئے اگر کہیں مجبوری دے داد کوئی مہن دیئے و دعا منگو شالہ